cycle international. Mohamed Abdelkrim Khattabi. Aujourd'hui, le jeudi 30 mai 2019, nous sommes venus à l'ensemble d'artisanat complexe pour mettre en pratique la tâche finale de notre activité, qui est d'écrire un objet, mais hors contexte scolaire. Bonjour monsieur, et au nom de mes camarades, je vous remercie de nous avoir ouvert votre porte et nous avoir donné de votre temps pour nous informer sur l'ensemble d'artisanat, complexe de l'arrachage et les différents objets que vous produisez ici. هذا واحد الحاجه اللي كتشرفنا بزاف كصناع تقليديين اننا نكونوا صله تواصل ما بين الاجيال القديمه والاجيال اللاحقه باش كتورث هذه المعرفه ديال الصناعه التقليديه للاجيال القادمه واللي هي عندها واحد الدور مهم في الاقتصاد ديال البلاد ديالنا اللي من بلع ديال الاشياء اللي كينبني عليها الاقتصاد ديال المغرب كالسياحه والفلاحه. كذلك الصناعه التقليديه واحد الرافد مهم من الروافد ديال الاقتصاد الوطني. وعلى داك الشيء كاين الصناع التقليديين دائما كتلقاهم يجددون ويبحثون من اجل تقديم ما هو افضل للسائح الاجنبي او حتى المواطنين ديالنا. وغالبا دابا حاليا حنا مثلا كمدينه عرائش نظرا لقله السياح الاجانب فالاكثريه ديال النشاط ديالنا مع المواطنين ديالنا ديال العرايش ومع السياح ديال المغرب مع المواطنين المغاربه. Voudriez-vous donner-moi des informations sur la production de tapis? بالنسبه لصناعه الزرابي فالزربيه المغربيه تنقسم الى عده اقسام حسب خصوصيات بعض المناطق. والزربيه المشهوره حاليا في المغرب هي الزربيه الرباطيه اللي كتميز بالجوده العاليه ديالها، لا من ناحيه ديال المواد المستعمله فيها، تستعمل مواد طبيعيه ماشي مواد كيماويه، زائد الاتقان ديال الصانعه الرباطيه اللي كتنتج واحد الزربيه بواحد الجوده اللي فاقت الشهره ديال الافاق ديال العالم. زائد كاين الزربيه الزيانيه. كاين المهم الزرابي تختلف حسب بعض المناطق. مثلا كاين مناطق ديال سوس اللي كيكون الزربيه ديالو كتستعمل بعض الرموز بعض هذا اللي كتدل على بعض الايحاءات الثقافيه ديال ديك المنطقه. اي منطقه عندها واحد الخصوصيه ديال الزربيه. كاين المنطقه ديال الرشيديه وداك الشيء عندهم واحد الزربيه كتسمى كيلي، وهي كتعدل بالحرير وكتعدل بواحد الطريقه رقيقه فينه بزاف، المده ديالها باش كتعدل حتى هي واحد المده طويله. المهم على العموم يعني ولكن كلها تشترك في حاجه واحده، انها كتستعمل مواد طبيعيه، الصوف والحرير والخيط الطبيعي. Quelles sont les matières utilisées pour dessiner ce tableau? بالنسبه للماتير اللي كنستعملوها في لي طابلو، اولا الكادر، كتشوفوا الحجم اللي احتاجناه ديال اللوحه اللي غنرسموا، كنحدوا اولا الحجم ديال الكادر، الاطار الخشبي ديالها، زائد لاطوال الثوب اللي كنستعملوه اللي غنعملوا عليه اللي غنرسموا عليه اللوحه. Monsieur, pourriez-vous me dire comment on fabrique une guitare? ولي صناعه آلة الجيتار هي صناعه الجيتار اصلا صناعه غير تقليديه غير مغربيه، صناعه بخصوص تتميز بها اسبانيا وبعض دول امريكا اللاتينيه حاليا الصين. ولصناعه الجيتار كما نرى كاين هذا الذي يسمى الذراع، المونش بالفرنسي. المونش ديالها هذا الكادر ديالها مكونه من واحد هادو خصها ضروري هاد لي كورد، هادو هما اللي لي كورد، هاد الاوتار هما اللي كيعطيو الاصوات، زائد هادوك الفوق الموجودين الفوق نسميهم الوالف ديال الجيتار. اللي كان غالبا في استعمالها كنستعملوا انواع ديال الخشب اللي هو خشب يكون جيد لكي يعطي بعض الصوت مزيان.
اما الا كان الخشب من نوعيه رديئه حتى الصوت ديالها كيكون رديء. Monsieur, moi j'aime la flûte. Tu peux me dire quelles sont les matières pour fabriquer une flûte? بالنسبه للمواد التي تصنع منها آلة نسميها بالعربيه آلة الناي، غالبا تستعمل بالقصب الطبيعي. ولكن حاليا يتم صناعة بعض آلات الناي بخشب صناعي لتسهيل عملية الحفر عليها. Comment fabrique cette jolie boîte? لصناعة هذا النوع من الصناديق التقليدية التي هي مصنوعة من خشب العرار ومطعمة بالنحاس بطريقة تبرز المهارة والصبر ديال الصانع التقليدي اللي كي يعبر على الحب ديالو للمهنة ديالو بهذا الإتقان. كيف كتشوف قمة الإبداع. وأحيانا يتم استبدال النحاس بالصدف البحري، وحتى هو كذلك يعطي ألوان لامعة جميلة جدا. Alors mes chers, dans les séances ultérieures, on a appris comment décrire une personne, un animal et un lieu. Aujourd'hui, on va continuer avec la caractérisation, mais d'un objet. Alors la première situation, imaginons que tu travailles dans l'ensemble d'artisanat complexe et tu dois décrire certains objets, comme vous le voyez ici, tu vas les décrire à des touristes français. Alors, qui veulent les acheter pour des souvenirs. L'apprenant doit montrer l'objet en le caractérisant, en montrant sa forme, sa couleur, sa taille et surtout sa fonction, il sert à quoi. La fourchette est le plus souvent fabriquée en métal, mais il existe aussi en plastique. Elle est composée de deux parties, la manche et le tire. Elle a une forme longue avec des pointes au bout. La fourchette est en métal, a une couleur grise, mais les fourchettes en plastique peuvent avoir toutes les couleurs. La fourchette est utilisée dans l'alimentation. C'est quoi ça? C'est un tapis, un tissu très épais que l'on met par terre pour recouvrir le sol d'une pièce. Ses couleurs, le bleu, le jaune et le rose. Elle est de taille moyenne, sa forme est rectangulaire. Elle coûte environ 200 dirhams. Le tapis est fabriqué en ligne et le forme en rectangle. Possède des fermières fleuries. Elles sont 3,3 millions. Et de liens que sont découverts ensemble avec des fleurs. Les couleurs principales sont le rose et le mauve. J'aime ce tapis beaucoup. Nous avons un fauteuil assez grand dans sa catégorie, c'est-à-dire la catégorie des sièges. Elle en existe deux types, un fauteuil et une chaise. Celui dont je parle est le plus confortable, car il a des appuis qui aident les gens à se détendre. On s'y assied et on s'y hausse. Et elle peut être ajustée aux personnes âgées aussi bien qu'à l'enfance. La guitare est un instrument musical. Elle est fabriquée en bois et constituée de 6 cordes l'or. Ses couleurs sont le marron et le noir. Elle est utilisée pour mélodier les chansons classiques.